سر ڈینس برے سر ڈینس برے نہ تعلق تو پیشنان اس ولے او براوی زبان نہ زیا بنیادی و باز جوانو کارم کرنے او براوی زبان نہ اسے گچینو موقع کس تدینگانے سر ڈینس برے 25 نومبر 1875 ٹی ودی ماس او نہ باونا پن ریورن ٹی ڈبلیو برے اس او ایکسفورڈ نہ بیلٹ کالجان بی اے کرے 1898 ٹی انڈین سیول سروس ٹی تینا ریٹائرمنٹ اسکان نوکری کرے او صوبہ بلوچستان سندھ سرحد و پنجاب ٹی جتا جتا انگا منصباتیاں کارم کرے او اولی کو وار 1904 ٹی بلوچستانہ بس او دے براوی ایل کننگ نا شوق مس او 1900 نا رول نا ردٹ ارا کی براوی زبان نا حوصلہ افزائی کن سیول افسرات خواننگ نا شرط تخنگا سوز ارا کے براوی خوانا رہ پاس کرے رہ اوفتا تنخواٹی ودی کی کننگا کہ اندن 1906 ٹی داد ملٹری افسرات کن ام ضروری قرار تننگا تو دن مجھ سے 4 سال نا کوشش آن پد برے براوی زبانے ایل کرے 1907 ٹی براوی گرامر نا کتاب دی براوی لینگویج اس سے اولے نوشتہ کرے ارادے کے کلکتہ غان چاپ کرفے ارا کے براوی ٹی گرامر نا اولی کو کتابے داٹی او براوی نا 12 پٹو سٹ کرینے کے براوی دیرو افتا زبان نا تعلق امر دراوڑی تن ارے او کنگوٹ گرامر نا 12 نوشتہ کرینے اوفتا دا کتاب انداخ در مقبول مس کے مدان دانا 1908 تو 1909 ٹی ارا ایڈیشن پین ام چاپ کننگار اندن 1977 ٹی براوی اکیڈمی کوئٹہ دانا مسلمی کو ایڈیشنے ہم چاپ کرے براوی ٹی اولی کو وار 1911 مردم شماری مس تو سر ڈینس برے داٹی اسے بلو کردارس ادا کرے او دا مردم شماری نا رپورٹ ٹی اسے مفصل و مضمون اس شائع کرے اندہ سال 1911 ٹی او دے کیسر ہند گولڈ میڈل نا ایوارڈ رسینگا 1913 ٹی او براوی دو ثقافت نا 12 اسی کتاب اس دی لائف ہسٹری آف دی براوی نوشتہ کرے او چاپ کرے فے 1918 ٹی او دی ڈپٹی فارن سیکٹری نا منصبے ترسا 1918 ٹی وائسرائے نا پرائیویٹ سیکٹری مقرر کننگا اراڑا کے او آخر اسکان کارم کرے اندہ نیمٹی او دے امپیریل لیجسلیٹیو کونسل نا باس کم کچین کننگا 1925 ٹی او شیکسپیئر نا 12 اسی کتاب دی اوریجنل آرڈر آف شیکسپیئر سائٹس او اندن 1938 ٹی شیکسپیئر سانٹ سیکوینس نوشتہ شائع کرے 1938 اسکان انڈیا کونسل نا باسکمس 1938 ٹی سیکٹری آف اسٹیٹ نا صلاحکار مقرر مس سر ڈینس برے تینا بے کچا خطا جانی تے آن پد ام براوی زبان ٹی کارم نا شوق تخاک ہے اندہ دوران 1934 ٹی دی براوی لینگویج نا ارٹمی کو مسلمی کو بشخ ہم نوشتہ کرے ارانا کے مسلمی کو بشخ براوی انگریزی ڈکشنری اس ارے اندہ کتاب ٹی چندی متلو چاچا ہم آوار کننگانے 1937 ٹی ایتھنوگرافیکل سروے آف بلوچستان ارا بشخ ٹی کرفے ارا کے علم الاقوام نا گچینو کارے مس ارے او براوی خلقی کے سغاتا انگریزی بدل ام چاپ کرفے 1937 اسکان لیگ آف نیشن ٹی بشخ النکن ہندوستانی کردتن تد مرسا کرے 1936 ٹی انٹرنیشنل براڈ کاسٹنگ کارپوریشن ٹی ہندوستان نا پارغان اسے کال خواسینا حیثیت ہٹ بشخل 1939 ٹی براوی نا گڑاس خلقی کے سغات انگریزی ٹی نوشتہ کرے او کمپد اونا علمی و ادبی کارگزاری نا 12 سماتم تنے اراڑے کے او 1951 ٹی قضیت کرے او دے لندن ٹی جو جاگہ کننگا اونا پدان اونا ضعیفہ سلیس انتے کے او دے چنا اللہ منا وقتاں پد اونا ضعیفہ ہم قضیت کرے